سانگهڙ شهر کان پيارو پرين دوست شاهنواز شر چونڊي اماڻي ٿو هيء هڪ خوبصورت تحرير جنهن جو عنوان آهي اي منهنجي بيوفا محبوب. ڪڏهن ڪڏهن دل اهڙي هنڌ اچي بيهي ٿي جتي نه شڪايتون ڪم اچن ٿيون نه ئي لفظ تسلي ڏين ٿا. تون به ته اهو ئي ڪيو هو نه. مون کي پنهنجي ئي احساسن جي سمنڊ ۾ اڪيلو ڇڏي ڪنهن ٻئي ساحل ڏانهن هلي وئين. اي منهنجي بي وفا محبوب، مون توکي دل جي هر ڌڙڪن ۾ سنڀالي رکيو هو. هر خواب ۾ توکي ئي سينگاريو هو. مون سمجهيو هو ته محبت هڪ واعدو آهي، جيڪو وقت سان به نه ٽٽندو آهي. پر تو ته اهو واعدو ئي هوا جي هڪ جهوٽي وانگر اڏائي ڇڏيئي. اڄ به جڏهن خاموشي رات سان گڏ لهندي آهي ته تنهنجي ياد منهنجي اندر ۾ شور مچائي ڇڏيندي آهي. دل چوي ٿي ته شايد تون به ڪڏهن ياد ڪندو هوندين، پر پوء حقيقت جو آئينو چئي ٿو ته بي وفائن لاء يادون به رڳو هڪ عادت هونديون آهن. مون کي سڀ کان وڌيڪ تڪليف ان ڳالهه جي آهي ته مون توکي سچو سمجهيو ۽ تون منهنجي سچائيء کي ئي ڪمزوري سمجهي وئين. محبت ۾ جيڪڏهن حساب هجي ها ته شايد آئون ڪڏهن به هار نه کايان ها. پر مون ته صرف دل سان پيار ڪيو هو دماغ سان سودو نه. اي منهنجي بيوفا محبوب هاڻي تون ته خوش آهين يا نه مون کي خبر ناهي پر ايترو ضرور آهي ته تنهنجي وڃڻ کان پوء مان به اڳ جهڙو نه رهيو آهيان. منهنجي مسڪراهٽ اڄ به آهي پر ان جي پويان هزارين اڻ چيل درد لڪيل آهن شايد وقت ڪنهن ڏينهن مون کي به سيکاري ڇڏيندو ته ڪجهه ماڻهو محبت لاء نه رڳو سبق لاء ايندا آهن.